السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ سائیں دعائیں، ٹھیک ٹھاک۔ ݙیکھ آئے مکان؟ ہاں جی، مکان ݙیکھ آئے سے۔ ہاں۔ مکان تاں وی آئی پی پسند آ ڳیا ساکوں۔ اچھا۔ تے ولا کیا پیا کرایہ سے؟ کرایہ سائیں جیڑھے پہلے ٻیٹھے ہن، ہاں۔ او میکوں 5500 ݙیندے ہن، میں ان کوں بھڄا چھوڑیم۔ اچھا۔ ہݨ میں 6000 گھنساں۔ او کیوں سائیں؟ ہاں، 6، مہنگائی ہے نا، ہر شے ݙیکھو، ہر شے کوں مہنگائی، ہݨ 6000 روپے گھنساں۔ اچھا۔ ہاں۔ نہ، ایویں نہ کرو، کجھ تلے کرو۔ 5000 تے کرو یار۔ نہ، نہ، 5000 کوں نہ تھیسے۔ تساں نال جیڑھے 5500 بݨسے۔ نہ یار، غریب ہیسے اساں۔ نہ، کونا، 5500 بݨسے۔ ٹھیک، ہاں یا نہ تہاݙی مرضی۔ اچھا۔ ہاں، نہ تاں تہاݙی مرضی۔ اچھا، اے ڳالھ سݨ گھنو۔ ہاں۔ تے بجلی تساں لوا ݙیسو؟ ہاں، بجلی لوا ݙیسوں، باقی واش روم ہر شے اندر ہے پئی، تساں آپ ݙیکھ آئے وے۔ ہاں۔ مکان وی آئی پی ہے۔ ہاں۔ ہاں، بس ݙیو ولا بیعانہ۔ ہاں، بیعانہ ݙیندے سے اساں تساں کوں۔ ہاں، بیعانہ ݙیو ولا۔ تے اے گھنو 5000۔ ہاں، 5۔ باقی 500 ݙیسو ٻیا۔ ہاں، 5000 ݙیندے پیو، ہک مہینے the advance گھنسو۔ ہاں، ہاں۔ باقی 500 ٻیا ݙیسو۔ اچھا۔ ہاں، بجلی جیڑھی ہے نا، ہاں۔ میرے سوہرے دا گھر ہے پروں۔ ہاں۔ تے اتھوں میں تساں بجلی لوا ݙیساں، ݙوجھی کالونی ہے۔ اچھا۔ ہاں۔ کتنا پرے ہے؟ چوکھا سفر ہے؟ او اتھیں نہ پئے تقریباً 10 ایکڑ بݨ ویسے۔ 10 ایکڑ؟ ہاں، 10 ایکڑ۔ اچھا۔ بجلی آپاں نے کونی نا، بجلی اتھوں چھکا تے ݙیسوں نا۔ اچھا۔ ہاں۔ یار، تار توں گھنسیں؟ نہیں، تار میں کیا دی گھنساں؟ لاوݨی تساں، تار تساں گھنݨی ہے۔ اساں جو اٹھی ویسوں، ولا تار اُہا تیݙی تھی ویسے نا، ولا اساں دے گھر تک نہ چا ویسوں نا۔ تار شا، او تہاݙی ہوسے، اپݨی پٹی ویسو۔ اچھا۔ ہاں، تار تہاݙی، باقی بجلی میݙی ذمہ واری ہے ہوسے، جو تے میں کنکشن لوا ݙیساں سوہرے دے گھروں۔ اچھا۔ ہاں، باقی او تار شار تہاݙی اپݨی ہوسے۔ اچھا، چوکھا سفر ہے؟ یار، 10 ایکڑ ہے، اے تقریباً بݨ ویسے، 2200 فٹ بݨ ویسے۔ 2200 فٹ؟ ہاں، ہاں۔ ہک 220 فٹ ایکڑ اچ ہوندا ہے۔ ہاں، 220 فٹ ہوندا ہے، 10 ایکڑ ہے نا۔ اگر اساں تار گھنوں 500 فٹ نال ہک گھنوں اساں تار، 11 لکھ دی تاں تار تھیندی ہے۔ ہاں، ہاں، ایویں، ایویں۔ او تساں گھنݨی پمدے نا، باندے تساں پہ استعمال تساں کریسو نا۔ ݙیکھ وے۔ ہاں، تار تساں گھنݨی پمدے نا۔ میں تاں کونا گھن تے ݙیساں نا۔ میݙی ڳالھ سُݨ، ہاں۔ تار گھنا ݙے اساں کوں، تے جاں اساں لݙ ویسوں نا، بھلا او تار تیݙی تھی ویسے۔ میں کیا دی تار گھن ݙیساں؟ تے لکڑے وی نال گھنݨے پمسن وے، 20، 20 فٹ تے لکڑے وی مارݨے پمسن وے۔ جو ایویں تار تلے کونا سٹݨ ݙیسن اڳوں محلے والے۔ ݙے وے، 50,000 تے تاں لکڑے تھی ویسن۔ ہاں، ہاں، 50 لکھ آندے آ ویسن لکڑے۔ بھلا ایں کریو، گھر اساں کوں مُل تے ݙے۔ نہ، مُل کیوں ݙیواں؟ میں تاں ویچݨا ہی کونی۔ میں تاں ویچݨا ہی کونی، میکوں تاں 7 لکھ ݙیندے ہن، میں تاں ویچݨا ہی کونی۔ اچھا۔ ہاں، ہاں، میں کونی ویچݨا۔ پر کرائے تے ݙے ݙتے، باقی بجلی جلو میں تساں لوا ݙیساں، تساں آؤ سامان شامان سٹو، سیٹنگ کرو، بجلی میں تساں تار گھنو، میں لوا ݙینا۔ ݙیکھ یار، توں سمجھا یار، توں سمجھا ایں بندے کوں۔ کیا آکھوس؟ نہیں، کیا سمجھاوݨ دی کیڑھی لوڑ ہے؟ ݙیکھ یار، توں اساں کوں تار گھنا ݙے۔ نہیں، تار میں کیا دی گھن ݙیساں، ٻاہݨا تساں گھن میں ݙیساں۔ جاں اساں لݙ ویسوں نا، ہاں۔ اساں تاں اینے ٻاہسوں 2.5 سال۔ کوئی شے اساں لݙ ویسوں لا تار اُہا تیݙی ہوسے۔ توݨے 5 سال ٻیٹھے رہو، میں تساں کونی لݙیندا۔ میکوں جیڑھا اپݨا کرایہ ݙیسو ہمسے مہینے دا، بجلی تساں میں لوا ݙے۔ لوا میں ݙیساں، تار شار اپݨی گھن امسو۔ کیا کروں یار ہݨ؟ او تاں ہݨ آخر ٻاہسو تے ایہو 11، 12 لکھ بھرݨا تاں پمسے نا، بجلی تے جو پکھا چلیسو، اے کریسو۔ بھلا ایں کر، کرایہ 5000 دا۔ نہ، کرایہ ایہو ہوسے جیڑھا مُک ڳئے، 5500، 500 ایہو فجر ݙیسو تاں اپݨی مݙی سٹیسو۔ اچھا۔ ہاں، ہݨ ٹھیک ہے، اوکے تھی ڳیا۔ کونا سائیں۔ ہاں۔ کونی گھندے سے۔ کیوں؟ ایݙا اساں 11 لکھ دی تار گھلوں۔ ہاں، تار گھنݨی پمسے وے۔ نہ سائیں۔ بھلا مکان کون وے گھندے؟ بھلا کتھاں ٻاہسیں، سڑک تے ٻاہسیں کیا؟ بھلا کیا کروں؟ ݙولیا گاݙی ویچوں، ہاں۔ گاݙی ویچ تے کار تے اے ولا 11 لکھ دی گھنوں تار، تے ولا جو تے ٻہوں ولا کیا کروں ہݨ؟ او ہی اٹھیندے پئن، کیا کروں ولا ہݨ؟ ہݨ جیویں تساݙی مرضی۔ اگر ٻاہسو تاں ٹھیک ہے، نہ تے بیعانہ شیانہ واپس کونا ملسے وے۔ اساں سوچ تے نہ، سوچ تے ایہا ڳالھ ہے، اگر سوچ تے میکوں ݙسیسو، نہ ٻاہسو تے اے ولا جیڑھا 5000 ݙتے وے ختم۔ کیوں 5000 کیا دا ختم؟ او تہاݙی میں زبان تھی ڳئی ہے نا۔ ہݨ نال ایہو حال کرنا پیا، اڳی تے کیا کردے آپاں نال؟ ہݨ جیویں تساݙی مرضی، میکوں تھوڑا جلدی ہے۔ 5000 ݙے پہلے، 5000 ݙے۔ اساں سوچ تے تیکوں ݙسیسوں ولا۔ 5000 اے شاہی پھاہی ہوندی ہے، جیڑھا شاہی ݙے ݙیوے واپس کونی ہوندی۔ او تہاݙی ختم تھی ڳئی۔ باقی ہݨ جیڑھے تار گھنو، آپے بجلی میں لوا ݙیساں، اپݨی مݙی سٹو، مہینے دا کرایہ پہلے جیویں ݙے ݙتے وے 500، جیویں مݙی سٹیسو میں گھن گھنساں۔ میکوں تھوڑا جلدی ہے، میکوں ٻیا مکان ہی ݙیکھ بھائی، 5000 تاں ݙے اساں کوں۔ 5000 کیا دا ݙیساں؟ تساں مݙی سٹو، اے تے بیعانہ تھی ڳئے۔ اساں سوچ تے ݙسیسوں، توں 5000 ݙے یا تے سوچیسوں اساں ولا ݙسیسوں۔ تساں نہیں ٻہݨا نا۔ ولا 5000 پھوک ڳیا بھائی، ختم۔ ݙیکھ، میں برباد تھی ڳیوسے وے۔